السلام عليكم. مرحبا بكم. معك الأستاذ المدن في موقع ماتبيوف. إذن أقدم لكم دروس الأولى إعدادي خيار فرنسية باللغة الفرنسية، يمكن نقول العرنسية باللغة الفرنسية، كنكتبوا باللغة الفرنسية ولكن أشرح باللغة العربية، هذا فقط من أجل إفادتكم. إذن هذه الحلقة هذه اللي فيها غنشوفوا فيها لي زوبيراسيون سيغ لي فراكسيون. بطبيعة الحال درنا لوبيراسيون الأولى هي الملتيبليكاسيون الجداء. إلا كنتي ما شفتيش هذه الحلقة تلقى الرابط ديالها هنا، ضغط هنايا هو درت لك السهم كليكي هنايا وغتلقى جميع الحلقات. اليوم إن شاء الله غادي نمشيو لواحد لوتر اوبيراسيون وهي لا سوم. غنشوفوا اليوم كيفاش نديرو لا سوم دو نومبر écrit de nombres écrits sous la forme fractionnaire ou les deux fractions. إذا نبداو على بركة الله. انتم الشباب انا ما غاديش نبقى نكتب لكم هنا في لي بروبريتي، بطبيعة الحال غنهضر معاكم دابا الا كان عندهم ميم دينوميناتور. باغ اكزومبل الا كان عندنا دو نومبر a sur b، هذا البروميير نومبر باغ اكزومبل بغينا نديرو ليه لا سوم مع c sur le même dénominateur اللي هو b. Tout simplement, on conserve le même dénominateur, يعني كنحافظوا على b اللي هو نفس المقام وكنجمعوا لي نيميراتور. دابا نديرو a plus c. نشوفوا كيلكو اكزامبل بالنسبه لهذه ومن بعد نوريكم الا ما كانوش عندهم ميم دينوميناتور اش كنديروا. نشوفوا واحد بتيت ابليكاسيون، واحد ليكزارسيس هو هنايا باغ اكزومبل بغينا نديرو لا سوم ديال 5 sur 9 plus 3 sur 9. tout simplement on conserve le même dénominateur، ها هو 9 غيبقى 9 وهنا غتعطينا 5 plus 3. tout simplement 5 plus 3 il nous donne 8. 8 sur 9 irréductible صافي كملنا. هنايا واخا فيه لو موا غنردها بلوس، غنسالي معكم البلوس هو الاول عاد نشوفوا الموا. اذا باغ اكزومبل هنا كما كتلاحظوا 7 7، اذا غنحتفظوا ب 7 ها هي الدينوميناتور يبقى نفسو، ثم 3 بلس 1 3 بلس 1 3 بلس 1 يدون 4، اذا غادي تعطينا 4 sur 7 تو سامبلومون. هنايا يمكن يكون عندنا لا سوم ديال بزاف لي فراكسيون ياك. Pour effectuer la somme de nombreuses fractions, tout simplement شنو غادي نديرو نحتفظوا بنفس المقام كان عنده ميم دينوميناتور، نخليو الدينوميناتور اللي هو 14 et puis la somme des numérateurs, c'est-à-dire 3 plus 1 plus 5 il nous donne 3 plus 1 il nous donne 4, 4 plus 5 il nous donne 9. 9 sur 14 qui est simplifié ou bien irréductible. Maintenant essayons de faire cette dernier exemple. 7 sur 17 plus un nombre sur 17, il nous donne 10 sur 17. On sait que 6 plus 4, il nous donne 10, c'est-à-dire ici 4. Tout simplement 10 moins 6, il nous donne 4. C'est-à-dire 6 plus 4 qui est 10 sur 4. شتي شنو كنحاول ندير انا؟ كنحاول نبسط لواحد الدرجه ما كتصور. يعني الهدف ديالي انا ماشي الناس اللي كيفهموا مزيان الرياضيات، لا الهدف ديالي هما الناس اللي عندهم مشكل في الرياضيات نعاونهم. صافي الشباب، اذا حنا درنا بروبريتي نيميرو 1 نديرو لا بروبريتي نيميرو 2. Passons maintenant au deuxième propriété. La deuxième propriété est le cas فاش يكون les deux nombres ما عندهمش le même dénominateur، ما عندهمش نفس المقام. On a deux étapes pour calculer la somme de deux nombres en écriture fractionnaire de fractions يعني أعداد كسرية. Étape 1. Il faut d'abord déduire les deux nombres en écriture fractionnaire au même dénominateur. l'étape الاولى هو خاص يولي عندهم ميم دينوميناتور، ستادير غنحاول ما امكن باش نرد عندهم لو ميم دينوميناتور. في لو كا فاش يولي عندهم ميم دينوميناتور القضيه ولات سهله بزاف. صافي غادي نديرو لا بروبريتي بريسيدونت. انsuite on additionne ou on soustraire. لا سوستراكسيون غنحيدها من هنا لاننا مازال كنهضروش عليها. لا سوستراكسيون هي الفرق ناسي. فوالا on additionne les numérateurs et on garde le dénominateur commun. يعني كنحتفظوا بهذاك المقام وكنجمعوا فقط البسطين. يلا الشباب دابا شنو غادي نديرو واحد لابليكاسيون مي يكون فيها ما عندهمش لو ميم دينوميناتور. يلا تبعوا معايا. ها هي لابليكاسيون، نزيد شويه لتحت. يلا ركزوا معايا الشباب واحد شويه.
هذا الشيء سهل بزاف، خاصك انت تركز معايا شويه. يلا قال لك هنايا فوالا نديرو ستيلو déduit au même dénominateur puis calcul. صافي غادي نردوهم عندهم même dénominateur et puis غادي نديرو لي calcul. اول حاجه غنبداو بها هما كلكو اكزامبل تري سامبل وفيهم لا ميثود هنا باش تتبعوا معايا مزيان. لاحظوا معايا 7 sur 6 plus 2 sur 3 égale 7 sur 6 plus هنا نحاولوا ما امكن باش نردوهم عندهم même dénominateur يعني نوحدوا المقام. لاحظوا معايا 6 est un multiple de 3. Il suffit de faire le produit de 3 par 2 et on obtient 6. C'est-à-dire on dit 3 fois 2 ici وحتى هنا fois 2. باش نكتب بالزرق حسن. Puis شنو غتعطينا؟ تعطينا 7 sur 6 غيبقى وهنايا 2 fois 2 et nous donne 4. 4 sur 3 fois 2 qui est 6. ولا عندهم même dénominateur. Et puis شنو غادي نديرو؟ غنديرو 7 plus 4. 7 plus 4 désolé. 7 plus 4 et ici on conserve le même dénominateur qui est 6 نحتفظوا بالمقام اللي هو 6 égale le dénominateur هو 6 وهنا 7 plus 4 il nous donne 10 plus 1 qui est 11 et voilà il nous donne finalement 11 sur 6. Voilà 11 sur 6. Passons à l'autre exemple. B 3 sur 5 plus 11 sur 10. Il est clair que le même dénominateur est 10. ياك نحاولوا لو 5 نحاولوها 10 غنضربوا par exemple غنضربوا في 2 ضروري 2. إذا 5 fois 2 il nous donne 10. ياك ولا عندنا même dénominateur et ici 3 fois 2 il nous donne 6. 6 plus 11 6 plus 11 désolé plus 11 puis sur 10 égale le même dénominateur on le conserve 10 puis 11 plus 6 il nous donne 17 c'est-à-dire 17 sur 10. Passons à l'exemple C 8 sur 9 plus 1 sur 3. Tout simplement tu peux faire ici produit pour obtient le même dénominateur باش يكون عندك نفس المقام. غدير هنا البرودوي تاع 3 فوا 3 وضروري داك العدد اللي ضربتي فيه هنا في البسط في المقام في الدينوميناتور ضرب فيه في النوميناتور ضروري 3 فوا 3. Voilà j'obtiens 8 sur 9 désolé plus 3 sur 9. Voilà le même dénominateur 9 et 8 plus 3 8 plus 3. Il nous donne 10 plus 1 qui est 11 sur 9 qui est irréductible. Et voilà. L'exemple D. D, on sait que 5, c'est tout simplement 5 divisé par 1. Et voilà. Le même dénominateur sera 2. Tout simplement, on va dire 5 sur 1. Puis plus... Je mets la tablette. 3 demi. Et voilà, باش يولي عندنا même dénominateur غادي نديرو البرودوي ici fois 2 fois 2. بالعاني درت هنا 2 لهاد الجي باش تعرف بلي راه بحال بحال. Et puis 5 fois 2 il nous donne 10 sur 2 plus 3 demi. Le même dénominateur 2 et 10 plus 3 il nous donne 13. 10 plus 3 qui est 13. 13 sur 2. Et voilà. L'exemple E. 3, tout simplement 3 sur 1. Pour obtenir le même dénominateur, on va dire fois 7 ici et fois 7 au dénominateur. Fois 7 et ici fois 7. Et voilà. Le même dénominateur c'est 7. Voilà. 3 fois 7, il nous donne 21. 21 plus 5. Qui est tout simplement dénominateur 7. On le conserve. 21 plus 5, il nous donne 26. 26 sur 7. Qui est irréductible ou bien simplifié. Maintenant, 7 sur 5 plus 1. Voilà, le 1, c'est 1 sur 1. Essayons de
tu obtiens le même dénominateur. Ici, fois 5, fois 5. Et voilà, 7 sur 5. 7 sur 5. Plus 1 fois 5 qui nous donne 5 sur 5. Le même dénominateur 5. Et ici 7 plus 5 qui est tout simplement 12. Et voilà. هاد لي دوز اكزامبل غنخليهم لكم تصايبوهم نتوما. هنايا غادي توحدوا المقام وصافي غادي تردوه من دينوميناتور وتجمعوهم ياك. باقي عندي واحد ليكزامبل ضروري نزيدو لكم هنايا، حيت الا كتلاحظوا معايا هاد لي كا كامله اللي درنا كيكون لان ديال دينوميناتور مولتيبل دو لوتر ياك. نديرو وحده اللي ما فيهاش لان مولتيبل دو لوتر. فوالا ننزل شويه لتحت وندير لكم واحد ليكزامبل. هاد ليكزامبل الجاي غنخليكم تصايبوه نتوما ياك، وانا زدت لكم اكزامبل اخر هو لتحت هنا. هاد ليكزامبل هذا نجاوبوا عليه هنا ياك. يلا تبعوا معايا. باغ اكزامبل عندك 7 sur 2 plus 3 sur 5. تو سامبلومون هذا بلاتي الشباب بلاتي كيبان ليا شي مزاح، ننزلو شويه لتحت. فوالا اول اكزامبل درتو لتحت ياك. يلا نتوكلوا على الله نجاوبوا عليه. يلا ركزوا معايا مزيان. هنا بطبيعه الحال ما كاينش عندنا لو ميم دينوميناتور، تو سامبلومون غنقلبوا على لو بلي بتي كوما مولتيبل ديال 5 و 2، يعني المضاعف المشترك الاصغر ما بين 5 و 2. تمشي جدول الضرب ديال 5 وديال 2 غتشوف لي شكون هو الصغير فيهم. الا قلبتي مزيان غادي تلقى بان لو بلو بتي هو 10، سيتي غادي نملتيبليو هنايا في 2 اي ايسي في 2 اي ايسي فوا 5. ماشي توجور كيكون هو صغير بحال هاد لا ميثود ياك، لكن هاد لا ميثود ديما كتخرجنا. شنو غدير؟ غتمشي للبروميير نومبر غتضرب البسط والمقام، يعني النوميناتور دينوميناتور في هذا في الدينوميناتور ديال الدوزيام فراكسيون، ولا ميم شوز عاوتاني في لا دوزيام فراكسيون غتضربها في المقام ديال الاولى. شتي ضربنا هنا في 2 هنا في 5 وغادي تصدق لك. اذا البروميير نومبر اش غيولي عندنا 7 فوا 5 كي 35 divisé par 10 plus ici 3 fois 2 qui est 6 divisé par 10. دابا ولا عندنا لو ميم دينوميناتور، قضيه زوينه. اذا نحافظوا على ميم دينوميناتور كي 10 وغادي نديرو 35 ديزولي ماشي 25 35 plus 6 qui est tout simplement 41 divisé par 10 كي هي irréductible صافي سالينا. اذا انا درت معكم جميع الامثله ديال لاديسيون. ان شاء الله في الحلقه الاخرى غادي ندير لكم لا سوستراكسيون.